مارچ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ مرچی ادا سک باز وشی درشان کنگ بوگ ءَ انت۔ ادا گورنمنٹ بوائز ڈگری کالج تربت ءَ میوزیکل مراگشے برجم دارگ بوتا۔ بیا دلگوش کنے کہ بلوچی دود ءُ ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ کہ چونیں سوت جنگ ءَ انت، ادا باز وشی درشان کنگ بوگ ءَ انت۔ او آس و آپ چکاسا، چو تلار برجائے، گلزمین دلبندا، سرزمین دلبندا، سرزمین دلبندا۔ اڑے ہورتگاں کپے قاضی، چست کنگ نہ بے گرانے، ہورتگاں کپے قاضی، چست کنگ نہ بے گرانے، زندگی بلوچستان، زندگی بلوچستان۔ وتی چار کتاب چی ونتا جند کس بیالے۔ بلے آ کہ من گوشے جورینی منارا ہمراہے یاد آگائے تو۔ تو بلوچا، بلوچا، تو بلوچا، بیا یک نامے، بے وشی روچا، او بیا یک جا۔ مات ماتیں مئے محبتیں، مئے واہگانی جنتیں، نیلی یزیدی لاسرا، آباد بکاں مئے بندرا۔ اڑ بیا جائے جن بیا جائے، اڑ بیا جائے جن بیا جائے، منی بیلو یلا، بیا جائے بیلو یلا، بیلو یلا، جنگا روئے۔ ادا چاکرا، زوراورا، ادا چاکرا، زوراورا، من چو مریدا بے درا، تئی باگ پنسے نیوگا، پنسے کنر مئے بے برا، تو کہ لوٹ بوپو گالیا، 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 تو کہ لوٹ بوپو گالیا، من چو ساری شوانگا، گوشاں صد برا، وتی آنلا۔ تو منی جدائی ءَ مگری مکن دم، چو من ءَ قدر نہ بیاری ذاتی چم۔ اے پتا من بات قسمتا، جلدی من کایا ترا گوت ورا۔ دلبر تئی اشارہ چہ من دور رواں، چکن تئی چماں ترا رکت کناں من درگراں۔ دود ءُ ربیدگ ءِ حوالہ چہ مچی میوزیکل مراگش برجم دارگ بوتا۔ اے مراگش ءِ تہا ساڑی ایں، ما مردماں جست کنیں کہ آئی باروا چی گوشاں۔ باز وش بوتا۔ وش نیوز ہے کہ اے 2 مارچ ءِ سلسلہ مرچی جاری و ساری ہیں۔ چرے ساری کسیں میوزک پروگرام چلگا ہا، باز شریں و وشیں کسیں اندازیا چلگا ہا۔ مئے نوکیں نوجوان گلوکار، فنکار کسیں متعارف بوگا اتاں۔ اور نوں کہ مئے دیمے پروگرام کہ چلگا ایں، آ مشاعرہ ایں تو آئی تہا بلوچستان ءِ مزنیں مزنیں نامداریں شاعر بہر زورگا ہاں۔ دود و ربیدگی پروگرام کہ ما قوم ءِ کستیں، ما کلچر و ثقافت ءَ ما دیما براں۔ اے حوالہ ءَ ما دنیا ءِ درہائیں مخلوقاں گوں ہمے دست بندی ایں، دنیا ءِ درہائیں بلوچاں گوں ہمے دست بندی ایں کہ ہا ہر جاگہ نشتگاں وتی دود و ربیدگ ءَ برجا بداراں، پرچا کہ قوم بھی، زبان بھی، ثقافت بھی گڑا ما باں۔ ما مرچی بلوچ دود و ربیدگی روچ ءَ و اے پروگرام خاص کر من ساڑی بوتگاں، بلوچ گشندہ و انو بلوچی شاعر آئیگا تو منا باز سک باز وشی بوتا و من وش چینل ءِ خصوصی سی او اقبال صاحب ءَ کہ آ اے 2 مارچ ءَ ہر سال برجا دارگ ءَ و منی اندازہ بچہ قوم ءِ مستریں شناخت آئی ءِ دود و ربیدگ ایں۔ قوم اگاں وتی دود و ربیدگ ءَ بداری تو منی اندازہ آ قوم سروائیو کن و ما ہر وقت ءَ انشاءاللہ ہر سال ما وش ءَ گوں ما ایشی ءَ تعاون کنیں و ما باز وشی بیت مرچی شمئے وش ٹیم ءَ۔ مئے مسئلہ اے بوتا کہ دود و ربیدگ ءِ ما روچ دارگ، اچی 2 مارچ بوتا، ما دود و ربیدگ ءِ روچ دارگ بوتا، آئی توکا میوزک پروگرام بوتا، آئی توکا گلوکاراں بھر زرتا، شریں وڑیا گانا و بلوچی و دود و ربیدگ ءِ سرا گانا و بجانا بوتا۔ ما اے قوم ءِ راجا را اے روچا باز باز مبارک بادی دیاں، خاص کر وشارا کہ اتکا مارا باز باز کوریج داتا۔ دود و ربیدگ راجانی پجار انت، دود و ربیدگ ءَ چہ راج زندگ بنت انت۔ باید ہمیش انت کہ اے وڑیں مراگش برجم دارگ بہ بیت، دانکہ وتی آؤکیں پدریچ کہ راج ءِ است انت، آ وتی دود ءَ، آ وتی ربیدگ ءَ سرپد بہ بیت انت۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔